سی او اویئرنس چینل ءِ منی گلیں چاروکاں، و مرچی ما دا شمارا یک شریں جوانیں کہ آ قوم دیما شتگاں، ہما متعلق شریں گپے گوں شما جناں۔ انچو کہ شما پشتا منی ویڈیو تہ گندگ ءَ، آ انسان کہ ترقی کرتا ماہ ءِ سرا سر بوتگاں۔ آیانا بد نیاتا پہ وتی مخلوقا، پہ چہرے بد نیاتا، پہ مانی رنگا آیانا بد نیاتا، آ درا متفق بوتگاں، اتحاد بوتگاں۔ آیاں گتا وتی قوما را تعلیم داتا، ایجوکیشن داتا، گڑا آ مرچی ماہ ءِ سرا سر بوتگاں۔ گڑا پرچا مئے مخلوق پتھر کے زمانے میں جی رہے ہیں؟ ہاں؟ کونیں پرچا زورا زندی تننجری بازیں جاگیا ہمے تصور بی کہ تو میتگ گردے، شہرانی تہ گردے، انچو پسماندگی ترا معلوم بی کہ ما تننجری ہمے کوکار و پریاد ہیں کہ منا آپ نیستیں۔ ورگ ءِ آپ ءَ من تو زنگا جنگا ہیں، من تو جستیں بجلی ءَ زنگا جنگا ہیں، من تو گیس ءَ زنگا جنگ کہ من گیس نہیں۔ اچھے واسطہ منا جستیں موبائل چارج کرے من بجلی نہیں۔ پرچا؟ وجہ چی ہیں؟ یعنی کہ 21 سالیں ادا مردماں ووٹ ہم گتا، ادا مردم جستیں کامیاب ہم بوتگاں۔ اے ملک عمر بھی 75 سال چہ برزے انو۔ پرچا گڑا مخلوق اے پریادا کنگا ہیں؟ آیا اے انسان تہ چو دماغ نہ بوتا آنی وڑا؟ یا کرپشن شکار بوتگاں؟ زر آتا، پنڈ آتا، واجکارن جیبا گرم کرتا۔ ہما زر کہ ہما غریب حقدار بوتا، ہما غریب کرا زر نشتا سر نہ بوتا۔ وجہ چی ہے؟ ما ہمے گپا گوشگ لوٹیں، ما ہمے میسج دیگ لوٹیں، اتفاق و اتحاد، بغیر رنگ، بغیر صورت، بغیر ذات، گڑا تو یک جبے۔ اشی نقصان زنے چی ہے؟ اشی نقصان اے بی کہ تو وترا ذاتانی تا، قومانی تا کہ دور دے، تئی تا تبدیلی نہ ہے۔ اور واجکارانی آ کہ حاکم دنیا جوکراں، آ گوشیں لگتمال بباں، اے دیما ترقی مکناں، ہمے وجہ ترا قومانی تا دور دیاں۔ مستر چیز انسان ہے کہ انسان انسانیت سر کار بکن، وتی وشیں گفتاراں، وتی شریں گو کاراں، گڑا مخلوق آئی دیما رجوع کن و قوم ترقی کن تو دیما رے ہے۔ انچو کہ شما پشتا گندگا دومی چکری من گوشگاں کہ شما اے قوما ترقی کرتا، شما پچارے۔ مرچی آنی برو گلیاں پچا، برو آنی سڑکاں پچا، آنی پارکاں برو پچا، ہر ڈکے دپا درچ رستا۔ پرچا آپش نہ دے، من تو درچ جنگ نہ زاناں۔ روڑا من تو پچاراں، روڈ چکا شر بوتا، گسے دیمے ماحول پچاراں، آئی کچن پچاراں، آئی بیڈروم پچاراں، آئی گپے کمرے پچاراں، ہر چیز تو الگ الگ کرتا۔ گونڈیں زاگ صبح سر پاد کہ آرا ٹینشن نہیں کہ بورا نیست، چائے پتی نے، پیسہ ٹیلک دراتگاں کہ بھئی چائے پتی شک کجا بیاری، بورا شک کجا بیاری، روگا شک کجا بیاری۔ اے چیزاں نہ آئے وا، یلا کرتگاں، آ ٹیکنالوجی تا شتگاں۔ آ نوکیں چیز ایجاد کنگا آیاں پہ وتی مخلوق واسطہ کہ ما وتی مخلوق را کجام دنیا ءِ نوکیں چیز ایجاد بکناں۔ ہاں، انچیں ربوں بڑانی، مرچی تو حقیقت بکن، یوٹیوب تے بر پچا، گوگل بر پچا، قوم کجا شتگاں، انسان کجا سریں۔ بلے اما ترنجری وتی مخلوق پچا، مشی من پلان خانو، من پلان زئی، من چہ پلان فیملی ءَ تعلق داری۔ اے دماغ بیمار ہے، دماغ بیماری ہمیشہ روشن کہ من پچے ٹر رہے ہوں۔ ٹر کس نے، ٹر اللہ ذات ہیں۔ انسان اعمال زانگ باں، آئی اس قبر تا آرا اعمال کار دیاں۔ یک روچی دنیا یلہ کنی ریگی، ستر تو تر ٹر پکن، ستر تو تر مزن پکن، چی اللہ کس مستر نہیں، چی نبی کریم صلی اللہ علیہ وسلم کس شتر نہیں۔